ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇيغۇر تىۋى كۆرۈرمەنلىرى. ئۇيغۇر تېلېۋىزىيەسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. ئامېرىكىدىكى ئۇيغۇر ياشلىرى ئامېرىكا كېڭەش پالاتا رەئىسى مىچ ماككونېلغا چاقىرىق قىلدى. ئۇلسى يازىجىنىڭ ئالبانىيەدىكى خىزمىتىنى ئاياغلاشتۇرۇشقا مەجبۇر بولۇشى دىققەت قوزغىماقتا. ۋېنگرىيەدە دۇنيا تۈرك ناخشىلىرى كونسېرتى ئۆتكۈزۈلدى. كۈندىلىك دەرسلەرنى ۋاقتىدا تەكرارلاشنىڭ قانداق ئەھمىيىتى بار؟ تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. ئامېرىكىدىكى ئۇيغۇر ياشلىرى ئامېرىكا كېڭەش پالاتا رەئىسى مىچ ماككونېلغا چاقىرىق قىلدى. 11-دېكابىر كۈنى ئامېرىكىدىكى بىر قىسىم ئۇيغۇر ياشلىرى ئامېرىكا كېڭەش پالاتاسىنىڭ رەئىسى مىچ ماككونېلغا خىتاب قىلىنغان بىر قىسقا ۋىدېئو تەييارلاپ تارقاتتى. بۇ ئۇيغۇر ياشلىرى ۋىدېئودا ئۆزلىرىنىڭ ئامېرىكا پۇقراسى ئىكەنلىكىنى تەكىتلەپ، خىتاي ھۆكۈمىتى بىزنىڭ ئاتا-ئانا، تاغا-ھامما ۋە باشقا ئۇرۇق-تۇغقانلىرىمىزنى لاگېرغا قاماش، گۆرۈگە ئېلىش قاتارلىق ئۇسۇللار ئارقىلىق ئامېرىكا پۇقرالىرىنىڭ ھەرىكىتىنى ئامېرىكا زېمىنىدا تۇرۇپ كونترول قىلىشقا، چەكلەشكە ئۇرۇنۇۋاتىدۇ، دېگەن. ئۇلار شەرقىي تۈركىستاندىكى لاگېرلاردا مىليونلارچە كىشىنىڭ ئازاب چېكىۋاتقانلىقىنى ئەسكەرتىپ، ئامېرىكا كېڭەش پالاتا رەئىسى مىچ ماككونېلنى ئاۋام پالاتادا تارىخىي خاراكتېرلىك يۇقىرى ئاۋاز بىلەن ماقۇللانغان ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسىتى قانۇن لايىھەسىنى دەرھال كېڭەش پالاتادا ئاۋازغا قويۇپ، ئۇنىڭ بۇ يىل ئۆرۈلمەي تۇرۇپ قانۇنغا ئايلىنىشىغا كاپالەتلىك قىلىشىغا دەۋەت قىلغان. 8-دېكابىر كۈنى ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسى جىددىي يىغىن چاقىرىپ، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قانۇن لايىھەسىنىڭ تېزرەك ماقۇللىنىشى ئۈچۈن ئامېرىكىدىكى بارلىق ئۇيغۇرلارنى ئومۇميۈزلۈك سەپەرۋەرلىككە چاقىرغان ئىدى. يۇقىرىقى بۇ ۋىدېئومۇ ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن ئىشلەنگەن بولۇپ، نۆۋەتتە ئىجتىمائىي تاراتقۇلاردا كەڭ تارقىتىلماقتا. مەلۇم بولۇشىچە، قانۇن لايىھەسىنىڭ كېڭەش پالاتاسىدا مۇشۇ ئاي ئىچىدە ئاۋازغا قويۇلۇشىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن، ئامېرىكىدىكى ھەر بىر ئۇيغۇرنىڭ كېڭەش پالاتا رەھبىرى مىچ مېككونېلغا ۋە باشقا كېڭەش پالاتا ئەزالىرىغا تېلېفون قىلىشى، خەت يېزىشى، يۈزتۇرانە كۆرۈشۈشى، شۇنىڭدەك ئامېرىكا جەمئىيىتىگە خىزمەت ئىشلەپ، تەتقىقاتچىلار، ئاممىۋى تەشكىلاتلار، تاراتقۇلار ۋە قولۇم-قوشنىلارنى سەپەرۋەرلىككە كەلتۈرۈشى زۆرۈر ئىكەن. ئۇلسى يازىجىنىڭ ئالبانىيەدىكى خىزمىتىنى ئاياغلاشتۇرۇشقا مەجبۇر بولۇشى دىققەتنى قوزغىماقتا. خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندىكى لاگېرلارغا ئائىت تەشۋىقاتلىرىنىڭ ئىش ماھىيىتىنى ئاشكارىلاش ۋە ئەمەلىيەتنى ئوتتۇرىغا چىقىرىشتا زور رول ئوينىغان كانادا پۇقراسى ئۇلسى يازىجىنىڭ ئالبانىيەدىكى خىزمىتىنى ئاياغلاشتۇرۇشقا مەجبۇر بولۇشى دىققەتنى قوزغىماقتا. كانادادا چىقىدىغان دۆلەت پوچتىسى گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، تارىخ پەنلىرى ئوقۇتقۇچىسى دوكتور ئۇلسى يازىجى 4 يىلدىن بېرى ئۆزىنىڭ ئەسلى يۇرتى بولغان ئالبانىيەدىكى بىر ئۇنىۋېرسىتېتتا ئوقۇتقۇچىلىق قىلىۋاتقان بولۇپ، ئۇنىۋېرسىتېت يېقىندا ئۇلسى يازىجىغا ئۇنىۋېرسىتېتنىڭ ئۇنىڭ بىلەن تۈزگەن كېلىشىمنى يېڭىلىمايدىغانلىقىنى، ئۇنىۋېرسىتېتتا داۋاملىق دەرس بېرەلمەيدىغانلىقىنى ئۇقتۇرغان. ئۇلسى يازىجى دۆلەت پوچتىسى گېزىتىگە قىلغان سۆزىدە، بۇ ئۇنىۋېرسىتېتنىڭ قارارىدا خىتاي ھۆكۈمىتىنىڭ قولى بار دەپ قارايدىغانلىقىنى، گەرچە قولىدا ئېنىق پاكىت بولمىسىمۇ، ئەمما خىتاينىڭ ئالبانىيەدىكى تەسىر كۈچىنى قوللىنىپ، ئۆزىدىن ئۆچ ئالماقچى بولۇۋاتقانلىقىنى، مەزكۇر ئۇنىۋېرسىتېتنىڭ دەرس ئۆتۈشىنى رەت قىلىدىغان ھېچقانداق سەۋەبى يوقلۇقىنى تەكىتلەپ، ئۇنىۋېرسىتېتنىڭ رېكتورى سىنېلا سوتۇرفسكىي ئۇلسى يازىجىغا بۇ قارارنىڭ يۇقىرى ئورۇنلاردىن كەلگەنلىكىنى ئېيتقان. بىراق، ئۇ دۆلەت پوچتىسى گېزىتىنىڭ بۇ ھەقتىكى سوئاللىرىغا جاۋاب قايتۇرمىغان. خىتاينىڭ يەر شارى ۋاقىت گېزىتى قاتارلىق ھۆكۈمەت ئاخباراتلىرىمۇ يېقىندىن بۇيان ئۇلسى يازىجىغا ھۇجۇم قىلىشنى كۈچەيتىپ، ئۇنى يالغان خەۋەر تارقىتىش بىلەن ئەيىبلىگەن. ئۇلسى يازىجى شەرقىي تۈركىستاندىكى كەسپىي ماھارەت بىلەن تەربىيەلەش دەپ ئاتالغان ئورۇنلارنى زىيارەت قىلىش ئۈچۈن خىتاي تەرىپىدىن تەكلىپ قىلغان كىشى ئىدى. ئەسلىدە ئامېرىكىنىڭ بۇ ئورۇنلار ھەققىدىكى بايانلىرىنى رەت قىلىش مەقسىتى بىلەن زىيارەتكە بارغان ئۇلسى يازىجىنىڭ كۆز قارىشى شەرقىي تۈركىستانغا بارغاندىن كېيىن پۈتۈنلەي ئۆزگەرگەن. ئۇ يۇتۇب قاتارلىق ئىجتىمائىي ئالاقە ۋاسىتىلىرىدا تەربىيەلەش ئورۇنلىرىنىڭ ماھىيىتىنى كەڭ ئاشكارىلاپ، خىتاينىڭ تەشۋىقاتىنى بۇزۇشتا ھالقىلىق رول ئوينىغان. ئۇلسى يازىجى خىتاينىڭ ئۆزىگە قاراتقان تەنقىدلىرىگە تىۋىتتېردا قايتۇرغان ئىنكاسىدا، ئۆزىنىڭ ئۇيغۇر مۇسۇلمانلىرى دۇچ كېلىۋاتقان بۇ زۇلۇمنى ئاشكارىلاشتىن ھەرگىز توختاپ قالمايدىغانلىقىنى بىلدۈرگەن. ۋېنگرىيەنىڭ پايتەختى بۇداپېشتتا تۈرك دۇنياسى ناخشىلىرى كونسېرتى ئۆتكۈزۈلدى. يۇنۇس ئەمرە ئىنستىتۇتى قۇرۇلغانلىقىنىڭ 10 يىللىق مۇناسىۋىتى بىلەن پايتەخت بۇداپېشتتىكى دۇنا پالۇتا بىناسىدا ئۆتكۈزۈلگەن كونسېرتتا قازاقىستان قىزىل ئوردا ئودا ئوركېستراسىنىڭ تەڭكەشلىكىدە قازاق، ئەزەرى، قىرغىز ۋە تۈرك ناخشىچى مۇزىكانتلاردىن تەشكىل تاپقان ئوركېسترا ئەترىتى كونسېرت بەردى. مەدەنىيەت ۋە ساياھەت ئىشلىرى مىنىستىرلىقى، خەلقئارا تۈرك مەدەنىيىتى تەشكىلاتى، تۈركىيە، قازاقىستان ۋە ئەزەربەيجاننىڭ بۇداپېشتتا تۇرۇشلۇق باش ئەلچىخانىلىرى بىلەن يۇنۇس ئەمرە ئىنستىتۇتى تەرىپىدىن ئورۇنلاشتۇرىدىغان پائالىيەت ۋېنگىر سەنئەتسۆيەر خەلق ئاممىسىنىڭ كۈچلۈك قىزىقىشىنى قوزغىدى. كۈنلۈك دەرسلەرنى ۋاقتىدا تەكرار قىلدۇرۇشنىڭ قانداق ئەھمىيىتى بار؟ ئەستە قالدۇرۇش ۋاقىتنىڭ ئۆتۈشىگە ئەگىشىپ سۇسلىشىدۇ. بۇ نۇقتىنى ھەرقانداق ئادەم ئۆز تەجرىبىسىدىن بىلەلەيدۇ. ئۆگەنگەن نەرسىلەرنى ئېسىمىزدە پۇختا ساقلاش ئۈچۈن دەل ۋاقتىدا تەكرار قىلىش كېرەك. شۇڭا ئۆگىنىشنىڭ بىر قانچە ھالقىلىرى ئىچىدە تەكرار قىلىش ئىنتايىن مۇھىم. تەكرار قىلىش ئارقىلىق چۈشەنچىنى چوڭقۇرلاشتۇرغىلى، خاتىرىنى مۇستەھكەملىگىلى بولىدۇ. ئەستە قالدۇرۇش قابىلىيىتىنى ئۆستۈرۈپ، ئۇنتۇپ قېلىش بىلەن كۈرەش قىلىش ئۈچۈن ئەستە قالدۇرۇشنىڭ قانۇنىيەتلىرىنى تېپىپ چىقىش كېرەك. چەت ئەللىك بىر پسىخولوگ ئۇنتۇلۇشنىڭ ۋاقىت بىلەن بولغان مۇناسىۋىتىنى تەتقىق قىلىپ، ئۇنتۇلۇش ئەگرى سىزىقى جەدۋىلىنى تۈزۈپ چىققان. ئۇ دەسلەپكى ۋە كېيىنكى ئوخشىمىغان ۋاقىت ئىچىدىكى ئۇنتۇلۇش مىقدارىنىڭ ئوخشاش بولمايدىغانلىقىنى، دەسلەپكى مەزگىلدىكى ئۇنتۇلۇشنىڭ ئەڭ تېز، كېيىنكى مەزگىلدىكى ئۇنتۇلۇشنىڭ ئاستا بولىدىغانلىقىنى ھەمدە بىر ھەپتىدىن كېيىنكى ئۇنتۇلۇش بىلەن بىر ئايدىن كېيىنكى ئۇنتۇلۇشنىڭ ئوخشاش دېگۈدەك بولىدىغانلىقىنى ئىسپاتلاپ چىققان. بۇ بىزگە شۇنى چۈشەندۈرۈپ بېرىدۇكى، ئۇنتۇلۇش سۈرئىتى ئۆگىنىشتىن كېيىن ئەڭ تېز بولىدۇ. بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن جەزمەن بالدۇرراق تەكرار قىلىش كېرەك. ئادەتتە خاتىرىگە ئېلىنغان مەزمۇنلارنى 8-9 سائەت ئىچىدە يەنە بىر قېتىم تەكرارلىغاندا، ئۇنى ئەستە قالدۇرغىلى بولىدۇ. شۇڭا كۈندۈزى ئۆتۈلگەن دەرسلەرنى ئاخشىمى بىر قېتىم تەكرار قىلىش ئىنتايىن مۇھىم. نۇرغۇن بالىلار ئۆگىنىشتە تەكرار قىلىشقا ئەھمىيەت بەرمەيدۇ. دەرسلىرىنى تەكرارلاشنى تاپشۇرۇق ئىشلەش دەپلا چۈشىنىدۇ. شۇڭا بەزى بالىلار چۈشلۈك دەم ئېلىش، ھەتتا دەرس ئارىلىقىدىكى 10 مىنۇت تەنەپپۇس ۋاقىتلىرىدا ئالدىراپ-سالدىراپ تاپشۇرۇق ئىشلەيدۇ. ئۇلار يېزىپ بولۇشنى ۋەزىپە ئورۇنداپ بولغانلىق دەپ ھېسابلايدۇ. يازىدىغان نەرسە بولمىسا تاپشۇرۇق يوق دەپ قارايدۇ. نۇرغۇن ئائىلە باشلىقلىرىدىمۇ مۇشۇنداق خاتا چۈشەنچىلەر بار. دەرس تەكرارلاشتا ئالدى بىلەن شۇ كۈنى دەرسخانىدا سۆزلىگەن مەزمۇنلارنى ئەتراپلىق تەكرار قىلىش، مۇھىم جايلارنى قايتا-قايتا ئىگىلەپ، خاتىرىنى كۈچەيتىش. يازىدىغان تاپشۇرۇقلارنى ئالدى بىلەن تەكرار قىلىپ، ئاندىن كېيىن قەلەم تەۋرىتىپ يېزىش. يازمايدىغان تاپشۇرۇقلارنىمۇ ئەستايىدىل تەكرار قىلىشنى چىڭ تۇتۇش كېرەك. ھەر كۈنلۈك دەرسنى شۇ كۈنى تەكرار قىلغاندىلا، ئاندىن خاتىرىنى مۇستەھكەملىگىلى، پۇختا ئۆگەنگىلى بولىدۇ. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش، ئاللاھقا ئامانەت.